ادا وڃ تون ماني ڪرايا. اها تڪليف نه ڪيو. تڏي تي لڙي آيو. ان ۾ تڪليف جي ڪهڙي ڳالهه آ. ڀلي ڀلي آيو موسيٰ. شهمير اچو ويهو. ويهو. بهرام ٻين لاء کڏ کوٽڻ جو انجام اهو ئي نڪرندو آ. مون ڪنهن جي لاء به کڏ ناهي کوٽي موسيٰ. جنهن جي لاء ڪم ڪندو هوس، ان جي وفاداريون سر انجام ڏيان پيو. وڏن ماڻهن سان وفاداري جو انجام ته ڏسي چڪو آهيان. ڇا اڃا به تنهنجي دل ۾ انهن جي لاء احترام آهي؟ شمير، جن جو نمڪ پيٽ ۾ هجي نه، انهن سان بيماني ناهي ڪئي ويندي. بهرام، چئبو ته اڃا نواب خان جي وفاداري وارو پٽو تنهنجي ڳچي مان ناهي نڪتو. موسيٰ، تڏي تي لڙي آيو هين. عزت ڪيائين ٿو ته حد ۾ رهه، نه ته ان جو انجام ڏاڍو برو نڪرندي. بهرام، تون موسيٰ کي انجام کان ٿو ڊيڄارين. اسان تنهنجي عزت رکي آ، تنهنجو تڏو آ، نه ته توهان جيڪو يار شهمير سان ڪم ڪيو آ نه، ان جي بدلي ۾ توهان سان ڳالهيون نه ڪجن ها. هتان ٻڌي توکي کڻي وڃجي ها. تون بهرام کي هتان ٻڌي کڻي ويندين، ايترو تو ۾ دم آهي؟ نه موسيٰ جو دم ڏسندين، موسيٰ جو. نه موسيٰ، هتي اسان ڳالهيون ڪرڻ آيا آهيون، جهيڙو نه. اهو ڳالهين جو طريقو ناهي شميره. ڏس بهرام، توسان اسان جي ڪا به دشمني ڪونهي ڪا. کي خبر آهي ته تون ڪنهن جي اشاري تي مون کي اغوا ڪرايو. پر تو وٽ ڪهڙو ثبوت آهي ته اسان توکي اغوا ڪيو؟ سڀاڻي تون منهنجي ڳوٺ اچجانء. ثبوت سامهون رکي توسان ڳالهيون ڪنداسين ۽ هتي بغير ثبوتن جي ڪونه نبري سگهنداسين. جيڪڏهن ثبوتن جي سامهون تون پنهنجو پاڻ کي بيڏوهي ثابت ڪري وئين نه ته پوء هن تڪليف جي توکان معافي وٺنداسين. پر جيڪڏهن تون ڏوهي ثابت ٿي وئين ته پوء جيڪو توکي چونداسين اهو ئي توکي ڪرڻو پوندو. صبح جو ڳوٺ توسان ملاقات ٿيندي. ها ٽائيم جي پابندي اچ مون سان. نه ئي مان ڳالهين جو پابند آهيان نه ئي منهنجي اچڻ جو ڪو فرض ٿو بڻجي. عزت سان ايندي ته توکي اتي عزت به ملندي ۽ ڳالهين ۾ توسان رعايت به ٿيندي. نه اچڻ جي صورت ۾ تون ئي تڪليف ۾ ايندين ۽ هي تنهنجو پنڌ اسان کان پري به ڪونهي. ٻيهر جيڪڏهن هتي آياسين ته توکي ٻڌي کڻي وينداسين. ان ڪري چوانء ٿو ته نه پاڻ کي تڪليف ڏجانء ۽ نه ئي وري اسان کي تڪليف ڏجانء. سڀاڻي شهمير جي ڳوٺ ٻاهران اسان تنهنجو انتظار ڪنداسين. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.